السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. هن بليٽن ۾ اسان سان ساٿ ڏيندي سائره سومرو. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزير اعليٰ K P K Ali Amin Gandapur عهدي تان استعيفيٰ ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. علي امين گنڊاپور چيو آهي ته پي ٽي آء باني جي حڪم تي وڏ وزارت تان استعيفيٰ ڏئي رهيو آهيان. وڏ وزارت پي ٽي آء باني جي امانت هئي، ان جي حڪم مطابق عهدو واپس ڪري رهيو آهيان. پنهنجي بيان ۾ علي امين گنڊاپور چيو ته سهيل آفريدي کي منهنجي مڪمل حمايت ۽ سپورٽ حاصل آهي، پي ٽي آء باني جي آزادي ۽ پارٽي پاليسي لاء هڪ ٿي اڳتي وڌنداسين. ڪي پي ڪي جي ضلعي اورڪزئي ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 19 دهشتگرد مارجي ويا، 11 جوان شهيد. I S P R موجب ڳجهي اطلاع تي ستين ۽ اٺين آڪٽوبر جي وچ واري رات ڪارروائي ڪئي وئي، ڪارروائي دوران ليفٽيننٽ ڪرنل سميت پاڪ فوج جا 11 جوان به شهيد ٿيا آهن. سپريم ڪورٽ جي جسٽس امين الدين چيو آهي ته جيسيتائين ڪا نئين ترميم نٿي اچي تيسيتائين موجوده آئين تي ئي نافذ عمل هوندو، اسان جي وس ۾ ناهي ته ڇويهين آئيني ترميم کان پوئتي هٽي وڃون. سپريم ڪورٽ ۾ اٺ رڪني آئيني بينچ پاران جسٽس امين الدين جي سربراهي ۾ ڇويهين آئيني ترميم خلاف درخواست تي ٻڌڻي. جسٽس جمال مندوخيل چيو آهي ته ڇا هن وقت ڇويهين آئيني ترميم جو حصو آهيون يا نه؟ جنهن تي Lahore high court bar association جي وڪيل حامد خان چيو ته جيڪڏهن فل ڪورٽ ترميم کي ڪالعدم قرار ڏئي ٿي ته ان کي پهرين ڏينهن کان ئي ڪالعدم سمجهيو ويندو. جسٽس امين الدين ريمارڪس ڏيندي چيو ته جيسيتائين ڪالعدم ٿئي تيسيتائين اها آئين جو حصو آهي. جسٽس مسرت هلالي ريمارڪس ڏنا ته ترميم اڃا معطل ناهي. اليڪشن ڪميشن پاران پنجاب ۾ بلدياتي چونڊون ڊسمبر جي آخري هفتي ۾ ڪرائڻ جو اعلان. اليڪشن ڪميشن بلدياتي چونڊن ۾ دير بابت درخواست تي محفوظ ڪيل فيصلو جاري ڪري ڇڏيو. فيصلي ۾ چيو ويو آهي ته 2022 جي قانون مطابق پنجاب ۾ مڪاني چونڊون ڪرايون وينديون. پنجاب ۾ سڀاڻي کان تڪ بندين جي شروعات ڪئي ويندي. 26 نومبر تي احتجاج واري ڪيس ۾ عليما خان جا گرفتاري وارنٽ جاري، ايندڙ ٻڌڻي تي مٿس فرد جرم لاڳو ڪيو ويندو. راولپنڊي جي دهشتگردي جي توڙ عدالت ۾ 26 نومبر تي احتجاج واري ڪيس جي ٻڌڻي، عدالت عليما خان جي حاضري کان هڪ ڏينهن جي ڇوٽ واري درخواست رد ڪندي گرفتاري وارنٽ جاري ڪيا. 11 آڪٽوبر تي ٿيندڙ ٻڌڻي دوران عليما خان تي فرد جرم لاڳو ڪيو ويندو. ڪي پي ڪي جي گورنر فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته مريم نواز جو منهنجو پاڻي منهنجي مرضي وارو بيان ننڍي ذهن جي عڪاسي ڪري ٿو، جيڪڏهن ڪي پي ڪي چيو ته منهنجو ڊيم ۽ منهنجي معدنيات ٻڌايو پوء ڇا ٿيندو، مريم نواز کي صوبائيت کي هوا نه ڏيڻ گهرجي. پشاور ۾ ميڊيا سان ڳالهائيندي فيصل ڪريم ڪنڊي چيو ته وزيراعليٰ ڪي پي ڪي تي رحم اچي رهيو آهي، صوبي ۾ انٽيليجنس بيس آپريشن ٿي رهيو آهي پر وزيراعليٰ کي ڪا خبر ئي ناهي، علي امين کي پاليسي بيان ڏيڻ گهرجي ته هو رياست سان گڏ آهي يا دهشتگردن سان. I M F ۽ Pakistan ۾ قرض جي ايندڙ قسط جاري ڪرڻ لاء ڳالهين جو اڄ آخري دور، I M F mission جون وفاقي ۽ صوبائي حڪومت جي نمائندن سان ڳالهيون مڪمل، اڄ ناڻي واري وزارت جي نمائندن سان حتمي ڳالهيون. I M F وفد ڳالهيون مڪمل ٿيڻ بعد رپورٽ I M F جي ايگزيڪيٽو بورڊ کي ڏيندو، جيڪو پاڪستان لاء هڪ ارب ڊالر جي قسط جي منظوري ڏيندو. ميرپور ماٿيلي ۾ پراڻي تڪرار تان صحافي پنهنجي ٻارڙن اڳيان گوليون هڻي قتل، سندس ڀائٽي به صدمي ۾ فوت، ڳوٺ پير بخش حيدراڻي کان اسڪول ٻار ڇڏڻ لاء ويندڙ صحافي طفيل حيدراڻي مٿان هٿياربندن هٿيارن جا منهن کولي ڇڏيا، گوليون لڳڻ سبب صحافي طفيل حيدراڻي ٿڏي تي مارجي ويو، چاچي کي اکين اڳيان قتل ٿيندي ڏسندڙ اٺ سالا ڀائٽي رينا رند صدمي ۾ فوت ٿي وئي. ميرپور ماٿيلي ۾ صحافي حيدراڻي جي قتل جو وڏي وزير مراد علي شاهه نوٽيس ورتو، آء جي پوليس کان واقعي جي رپورٽ طلب، وڏي وزير پاران واقعي جي شفاف جاچ ڪري قاتلن کي فوري طور گرفتار ڪرڻ جي هدايت، گهرو وزير ضياء الحسن لنجار ۽ سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ پاران به صحافي طفيل حيدراڻي جي قتل جي مذمت، وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته صحافين تي حملو آزاد صحافت تي حملو آهي، قاتلن جي گرفتاري فوري طور عمل ۾ آندي وڃي. ميرپور ساڪري ڀرسان ڊمپر باگڙي برادري جي ٽن عورتن مٿان چڙهي ويو، ٻه عورتون فوت، هڪ زخمي، ڊمپر جي ٽڪر ۾ ريشما ۽ مالا ٿڏي تي فوت، پوجا باگڙياڻي زخمي ٿي پئي. حيدرآباد ۾ سنڌي هاري تحريڪ طرفان جاگيرداڻي نظام، ڪارپوريٽ فارمنگ ۽ زرعي جنسن جا مناسب اگهه نه ملڻ خلاف ريلي، عوامي تحريڪ جي مرڪزي صدر ايڊووڪيٽ وسنت ٿري جي اڳواڻي ۾ سوين هارين ۽ عورتن گل سينٽر کان پريس ڪلب تائين ريلي ڪڍي. اڳواڻن پاران ڪارپوريٽ فارمنگ ذريعي زمينن تان قبضا ختم ڪرائي زمينون بي زمين هارين ۾ ورهائڻ جو مطالبو، سارين جو اگهه 4000 رپيا في مڻ مقرر ڪرڻ جي گهر.